وحید، یہ ممائی ممائی، جی۔ ولیج ہے، ممائی، ہاں؟ جی۔ یہ ایسی جگہ ہے، ایسا لگتا ہے کہ واقعی وہاں بنماس یعنی مما ہوتے ہوں گے اس میں ماضی میں۔ زبردست جگہ ہے اور خوبصورت بھی ہے۔ اور وہ جو بور نظر آ رہی ہے، it means کہ ادھر یہ لوگ ولیجر وہاں رہ رہے ہیں، ہمیں وہاں جانا ہے۔ بہت خوبصورت ہے، گاڑی میں تھوڑا جمپ زیادہ ہے، سڑک کچی ہے، ویڈیو صحیح نہیں بن رہی، لیکن علاقہ بہت خوبصورت ہے۔ اور یہاں نمی بھی نظر آتی، اس کا مطلب یہ ہے کہ حال ہی میں بارش بھی ہوئی ہے یہاں۔ اور یہ ساسول کے اندر ایک اور خوبصورت ساسول، بالکل آس پاس ایسا ولیج کہ آس پاس یہاں پہاڑی پہاڑ ہے، یہ وادی نما ہے۔ اچھا، آج کل یہ بیل سے ہل چلاتے نہیں ہیں، ٹریکٹر سے چلاتے ہیں، ہاں؟ جی ہاں۔ اچھا، کتا بھی پالا ہے دیہاتیوں کا بھائی، یہ محافظ کتا ہے۔ یہ کتا کو دیکھو، نظر آ رہا ہے، ایسا لگتا ہے کہ ٹریکٹر کو وہ سنبھال رہا ہے۔ دا بنگنوٹ پہ ساسول ممائی ءِ۔ اچھا، ممائی داڑے مما چا بھاز مسنے۔ ہندن پارہ پیرہ نا۔ بن ماس پارہ اردو اٹ۔ اچھا، بن ماس، ہو۔ جوان ایسوس نا یار، مچ سی پال۔ ممائی سے۔ اچھا، دا سی پال دیہات نا۔ دیہات نا، جی ہو۔ دا نان مزہ سے گڑا دا۔ دا انت نا سی؟ بھاز۔ کنا خیال پہ ہیٹ اور دا میر۔ ہیٹ اور مرن اوار۔ اوریجنل یعنی۔ اوریجنل، اصلی۔ اور دادے سی پال پر دا خوراکی۔ جی ہو۔ دا کہ دیسی ککڑ۔ دیسی ککڑ۔ واہ بھائی واہ، بھنڈی۔ بھنڈی، جی ہو۔ اچھا، تینا صحیح۔ ملک کنا۔ بسن جوان مس، چکر اس مس، فریش مسن۔ الحمدللہ۔ اور دونوں کہ ارے فریش ہو کھانا۔ جی۔ اور بھاز کم دو بریک، ایڑے سٹی ٹی خنسہ۔ جی۔ سٹی ٹی اوڑے کہ ارے مکس آ گڑاکو، سیوک دو نمبر آ، سب اسٹینڈرڈ۔ بالکل۔ اور داڑے کہ ارے اوریجنل آ یار، جوان مس ایسوس ننے۔ ولدا ہراتم ہتوس ننے؟ ہراتم سر او، سی پاڷ نا سیزن تو داسہ، کرائی پارہ تہ نا موسم بہار۔ جی ہاں، بالکل۔ چلو گڑا، بسم اللہ کا کنین۔ بسم اللہ۔ اولی تو سی کنے بھائی۔ دا خوراک کہ ارے بھاز مشکل اٹ بندغ ءِ دو بریک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا وحید، یہ مرغی ہے؟ جی ہاں۔ گڈ بھائی گڈ۔ وہ ٹریکٹر ہے ان کا، جی، ان سے ہل چلاتے ہیں۔ اچھا، کتا بھی پالا ہے یہ ان کا، میرے خیال میں محافظ ہے۔ جی بالکل۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ اچھا، کیا کیا فصلیں انہوں نے اگائی ہے؟ دان تو کدو، لوکی۔ دیکھیں بھائی، لوکی بھائی، فریش۔ اس کا کھانا بھی سنت ہے۔ اچھا، یہ چقندر ہے؟ یہ سر چقندر ہے۔ بات کرو بھائی آپ۔ ہاں بھائی، چقندر۔ اچھا، یہ چقندر کا یہ جڑ استعمال ہوتا ہے، یہ پتا بھی استعمال ہوتا ہے، ہوتا ہے نا؟ پتا، اس کا ساگ بنتا ہے، ہاں؟ ساگ بنتا ہے۔ ابھی ٹماٹر بھی تیار ہونے والا ہے بھائی، پھول نکلے ہیں اس کے۔ کتنے خوبصورت ہے یار، کیا دیہاتی زندگی ہے، اس لیے ہم لوگ آگے کہ فریش ہو جائے۔ اچھا، یہ دیکھو بھائی، سیب لگائے ہے، انگور۔ دا ہرا انگور ہے؟ کون سا انگور ہے؟ ہرا انگور ہے؟ دا کشمش ہے سر۔ کشمش۔ کشمش۔ اچھا، وہ توت ہے؟ جی۔ توت ہوا؟ جی۔ یہ کون سی جڑی بوٹی ہے؟ دا ہرا دے؟ دا خبر اف۔ نہیں جانتے ہو، ہاں؟ ہزاروں قسم کی جڑی بوٹیاں ہیں یار۔ یہ پہاڑ پہ دیکھیے جڑی بوٹیاں، وہ سفید جس کے پھول ہے، اس کا نام ہے ڈیلنکو۔ اس کی جھاڑیاں بھی ہوتی ہے، پتے، یہ جھاڑی ہے خود۔ گڈ، یہ انار بھی لگایا ہے بھائی، انگور۔ ترنج۔ یہ اچھا، ترنج، یہ بہت ترش ہوتا ہے۔ گڈ۔ اچھا، یہ فلڈ ایریگیشن ہے دنیا میں، یہ فلڈ ایریگیشن کا سسٹم بالکل ختم ہے، ڈرپنگ سسٹم ہے۔ پانی بہت ہے لیکن اس میں پانی ضائع ہو جاتا ہے، اس کو ڈسکریج کرنا چاہیے۔ اس کی جگہ ڈرپنگ سسٹم ہے، اس کو انٹروڈیوس کروانا چاہیے تاکہ پانی کا ضیاع کم ہو اور زیادہ سے زیادہ فصل اس سے حاصل کی جا سکے۔ اچھا، وہ ڈرا کھیل بھائی، پہاڑ بہت تاریخی پہاڑ ہے، لاہوت۔ کیو بھی وہاں ہیں۔ اس کے علاوہ وہاں لکھائیاں بھی ہیں پرانی، 11 اقسام کی۔ ٹھیک، دو لاہوت ہے پورے جھالاوان میں، ایک شاہ نورانی کے پاس اور ادھر ایک ڈراکیل کے پاس۔ بہت تاریخی جگہ ہے اور وہاں سے نوادرات بھی نکلے ہیں۔ دیہاتی زندگی کا انجوائے کر رہے ہیں۔ یہ ٹماٹر میرے خیال میں 20، 15، ایک مہینے کے بعد اس کی فصل تیار ہوگی۔ اچھا بھائی، توت ہمیں کھلاؤ نا، توت، وہ بھی مستونگی توت۔ اچھا، ادھر ہے، ہاں، آ جاؤ، آ جاؤ۔ وہ مستونگی توت یہ۔ جنگلی انجیر ارے افک؟ اے دے سر، اے خنا نا ماسا۔ اوہو۔ اچھا، ابھی تک پکا نہیں ہے۔ اس میں ٹائم لگے گا، یہ 10 دن، مزید 15 دن۔ اچھا، یہ جنگلی انجیر، ہاں؟ دا ڈاڈا رمضان والا۔ ہاں، نور بھائی، دان تو، اے۔ سر، او خطو۔ اچھا، خطو دا جنگلی، ہاں؟ جی، او جنگلی او۔ دافتے گڈے پیرے نا؟ نہ، نہ سر، دافتے دے گڈے کر۔ ہاں، انتئے دا پیرہ تیرہ دا اے۔ دا زبردست گڑا۔ دافتا خیال ءِ کیرک دا اسل۔ انشاءاللہ دافتا۔ اچھا، دا انت انت خلکنس فصل؟ فصل فی الحال ہندا خولم ءِ، داڑے چنکو ٹماٹر سے۔ ہاؤ۔ اچھا، ٹماٹر، ہاں؟ جی ہو۔ داڑے امر بسس خضدار الس داڑے دیہاتی زندگی سر، دا ننا علاقہ ءِ، باوہ پیرئی ءِ ننا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او داڑے خوش اس ای پاو؟ بھاز زبردست۔ صحت نے صحیح ءِ؟ صحت ماشاءاللہ بھاز زبردست خوش اُنک۔ How, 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 how. ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اچھا، مانور بھیا، احمد نور بھیا۔ جی۔ دا کہ ارے ماشاءاللہ زبردست خوبصورت خننگک نما مش۔ اچھا، مختلف بوچ آک خننگرہ، دا کنے بوچ آتا پن تے پارہ انت انتو داڑے؟ سر، داڑے شیلونک بھی ارے۔ شیلونک دادے نا؟ جی او، دادے شیلونک۔ دادے شیلونک، جی۔ او، ولدا اے پرے بند پارہ تہ، او غل اس کیک، اونا بھی قیمتی اسے بہا مریک۔ بالکل، بالکل۔ ایلو ہوے دا سر، ہوے بھی ارے۔ سر، دا ہوے بھی زبردست۔ دا پیہن نا پھل انت ئنا دا؟ او دا ڈیلنکورو۔ اچھا، دادے ہچ کنیک کنپک؟ سر، ہچ شاید کنے تہ، ہاں۔ لیکن داڑے ہچ افک، نن خنتنن تا، شاید کنو تا۔ دا انت کاریم تیک ولدا؟ دا ہندن بوٹ اسے، مثلاً مطلب مریک ماحول ءِ صحیح جوڑانے، ماحول ءِ جوڑ کیک۔ اچھا، دا تو زیتون نا درخت ءِ نا؟ جی ہو، خط جی ہو۔ دا خط، دا بھاز ارا مش تیٹی درخت۔ جی ہو، داڑے اریر کم از کم 8، 10 دانہ سر ارک۔ ایلو دا بھاز بھائی خننگرہ، دا دا انت دا؟ ہاوے او سر۔ اچھا، دا ہاوے ٹی پائے طاقت ہچ مفک؟ نہ سر، بھلو طاقت سی۔ ہو؟ جی ہو۔ دا ارے او انت ہم بھی ارے ٹی تا۔ ہم ہرادے ہم۔ ہم او انت خطان شیفی۔ ہاؤ، دادے خناٹ تا، دادے ہم۔ جی، دا ہم اسے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ شیلونک دادے، ہاں؟ ہاؤ، شیلونک آک دادو سر۔ شیلونک مال کنیک کنپک؟ شاید مچ مچ کنیک تا۔ کل آن زیادہ مال کہ ہرا داڑے بوٹ اف صحیح ءِ؟ دا ہوے سر بہترین گڑاسے۔ ہوے بھاز کنیک، خشک مرے بھی کنیک تا؟ جی ہو، خشک مرے بھی کنیک۔ زیادہ تر مش تیٹی ہوے مریک، ہاں؟ جی ہو، دا مش کل ہندن ہوے نا انت ٹی ءُ۔ بھاز خوبصورت خننگرہ۔ مچہ ہوے کاشم آن لگیک، لیکن کاشم بھلن ءِ، ہاں؟ جی ہو۔ کاشم دادے؟ کاشم اک دادو سر، جی ہو۔ صحیح، صحیح۔ اچھا، داڑے دا انت زیتون بھازے درخت دا خط؟ دا سر کم از 8، 10 دانہ اس مرور، دا ہندا نا، داڑے ایہن کڈر نا مش ٹی بھاز اس۔ اوڑے بھاز ءِ، جی ہو۔ ٹھیک، ٹھیک۔ اوڑے بھاز ءِ۔ اچھا، دا نما علاقہ نا پن انت ءِ؟ دا ساسول ٹی بریک؟ ساسول ٹی سر، دا ممائی۔ ممائی انت کہ پارہ تہ؟ گڑا اللہ چاہک، ممائی داڑے مما بھاز مسنے بھاز۔ شاید مرو تا ہمونو انت اس۔ اچھا، ایلو او سائیڈ سر، بر اے بوزان ہلیس، او ایریا ءِ پارہ سورک۔ سورک، جی انتک سورک پارہ تہ؟ گڑا خبر اف انت سے کہ مست ئنا پن اس۔ ٹھیک ہے، the area سورک مس۔ جی ہو۔ دا ڈراکیل مشہور او راکھیل ءِ، اوکا زرس دائی چرپدین پارہ۔ چرپدین دا مش اسے او بھی؟ آ، او علاقہ سے، جی ہو۔ دا چرپدین ءِ۔ جی ہو۔ ٹھیک، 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 ٹھیک۔ اچھا، دا ڈراکیل آ ہنانس نی لگانس؟ جی ہاں سر، ہنتنن بھی۔ اوڑے پائے اسہ کونڈ اسے لاہوت پارہ تہ۔ ہاؤ جی ہو۔ 300 فٹ ءِ لمبائی تہ۔ ہاؤ، ارے سر، بنگنو نن بھی ہنتنا تہ۔ مست ئنا رزان مزان بھی خنانو۔ جی ہو۔ اور زیور بھی پیش تنگانے اوکا۔ شاید مرو جی ہو۔ 11 جاگہ ہندی اٹ لکھوک، ہندی وڑ ئنا لکھوک اونو۔ صحیح، صحیح، جی ہو۔ داسکان کس تپک تا کہ ہرا زبان ءِ، باقی ہندی آن با لکھوک۔ حقیقت جی ہو۔ ٹھیک ہے، دا بھاز ساسول بہترین ءُ علاقہ سے۔ اور دا تاریخی ءُ جاگہ سے۔ داڑے بھاز، تقریباً ہفت ہشت دمب ارے۔ جی ہو۔ اور دمب آتے ٹی بندغ آک رہینگانو۔ حقیقت ہے۔ ٹھیک ہے، او دمب آتے مخلوق ختنگ ٹی ءِ دس، اور داڑے دمبولی بھی نما ری اس دمب اس ارے نا؟ اور اے دمبولی سے۔ دا انت کشانو مخلوق، بنگنس؟ اے بنگنن کہ واک انت کیرے انت کشوکو خنتنن۔ اچھا، دا پرے بندے، ہاں؟ او پرے بند ہندا۔ دادے پائے کھری آک بھاز استعمال کیرہ۔ کھریاک پاڷ ءِ بیڑار بس شاغار تہ مٹ مریک پاڷ۔ مٹ مریک، ہموڑے شوک کنیرہ تہ۔ پنیر پارہ تہ۔ ہاں، واہ۔ دا پین دوائی کہ بھی استعمال مریک؟ ہاں، استعمال مریک، دانا غلہ بہا مریک سر۔ بالکل، بے پساری تو ارے۔ جی، او ہوے دادے انتے۔ دا انتے؟ ہم پارہ تا دے۔ اچھا، ہم دادے، ہاں؟ جی ہو۔ واہ بھائی واہ۔ ہم اے مال کنیک؟ سر، کچا مرے کنیک تہ بقایا اے ہن انت پین گنجک اس دا پیشن، پیشن ہاں، گنجک اس ہم نا گنجک پارہ جی تا۔ ہو۔ ٹھیک، دانا تینٹ خلکن رے۔ جی ہو۔ صحیح۔ ماشاءاللہ، بھاز زبردست محنت کرین رے جنگلی رخت آکو اور قدرتی رخت نما بھی خلکن رے درخت۔ او محنت بھاز کرینس۔ مونی انت پلان آ کنے پین درخت خلیسہ خلپیسہ؟ جی ہو سر، پین ارے ارادہ خلینہ۔ یا زیتون با خل داڑے۔ جی ہو، انشاءاللہ کوشش کینہ۔ زیتون خلک، زیتون ٹی بھاز فائدہ، دیر کم کنیک۔ جی ہو۔ اور ڈرپنگ سسٹم ءِ آہستہ آہستہ اللہ پیسہ تینے۔ آڑو۔ Dripping system. جی ہو۔ ڈرپنگ سسٹم ءِ تینا انت کرک۔ آڑو سے ہوتا آڑو۔ اچھا، دا شفتالو آڑو۔ بالکل۔ ہاؤ، کرینے۔ خنسہ سر۔ ہرا دے؟ مونی بر ارے۔ کرینے فصل، ہاؤ بھائی، بالکل، ماشاءاللہ۔ بالکل، بالکل، بالکل۔ بہترین دا مریک، ساسول یخ ءِ نا، دا آڑو یخ ئنا فروٹ اسے۔ آرام پھل کرینے بھائی۔ ہاؤ، دا سال اس مریک تا خدو نا۔ خن پا کسان اچھا، دا کسان کورے؟ جی ہو۔ دا پائے جن ءِ بھی نرفیک اور دا پین انت فائدہ تیک؟ دوائی سے۔ او، اے ہرا پوشکن آ خنسہ، اودے پارہ رمبو، رمبو۔ رمبو، ہاں؟ او، دادے خوشبو سے ارے تہ سر زبردست او۔ خوشبو سے تہ جوانو، واقعی، واقعی۔ بہترین خوشبو سے تہ۔ ہاں۔